السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. اضغط الاشتراك ولايك ونكمل الحلقة. السلام عليكم، شو راه صاير؟ شوف والله العظيم غير على بالك كارثة. وش راه صاير؟ Je rentre à la maison, monsieur, j'habite ici, là. Il y a un petit, monsieur, il y a un petit, on rentre à la maison, là. On rentre à la maison, on habite... Un rue, le... On habite là, à côté. Chut, laisse-toi, tais-toi. Chut, tais-toi. Tais-toi, ils l'ont balancé. Chut, tais-toi, on va rentrer, là, tant qu'il passe. Non, on n'est plus, on va déjà suivre. Ibrahim, Ourra, Ibrahim, Ibrahim, viens. On rentre, on habite là. On habite là, monsieur, on habite là. Eh ben, on n'arrive pas à passer, il y a la crémogène, on peut pas passer. Mais viens, on va rentrer de l'autre côté, viens. والله العظيم تقول راكم في حرب اهليه. شوفوا شو راه صاير يا خا، شوفوا شو راه صاير يا ناس، شوفوا شو راه صاير في ليون، شوفوا شو راه صاير يا ناس، كارثه والله العظيم، غير كارثه. نرجع في الميزون، غنكو دو لوت كوتي كيما الدار. يا خاوتي شوفوا شو راه صاير، شوفوا شو راه صاير. على بالك بلي وكأننا في لبنان أو سوريا. با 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 ربي يستر برك. شوف صاير، شوف استنى ندور لكم، شوفوا واش راه صاير. شوفوا شوفوا يا خا، وهكذا تندلع الحرب العالمية الثالثة انطلاقا من مدينة ليون. من عشرة صاير ميم با في باري. بون لا راح ندخل فيه، وصل بوليس وربي يستر، جيسبر ما يديوناش. Au milieu des encombres.